بیگواہیں زہگے ءِ ودار۔ گار ءُ بیگواہیں مردمے ءِ چکے گوں مات ءَ جست ءُ پرس۔ اماں، باندا عید ایں؟ آؤ منی واجل، باندا عید ایں قرباناں۔ باندا گڑا سرجمیں نوکیں گد گورا کناں، نوکیں چمپل پادا کناں۔ آؤ منی شررنگ، من تئی واستا سرجمیں چیز زرتگاں، پریشان مبو۔ اماں، من گد نہ لوٹاں، چیز نہ لوٹاں۔ منی جگر ءِ بند، دگہ ترا چے لوٹی؟ بگوش، من تئی واستا زوراں، منی دست رسیت۔ من وتی ابا ءَ لوٹاں۔ باریں چنت سال بیت کہ من نہ دیستگ۔ چنت عید گوستگ، ابا نیاتکا۔ باریں مئے واستا زہیر نہ کنت ابا ءَ؟ اناں منی پت، چو مگوش، تئی ابا ہم مئے واستا زہیر کنت۔ بلے تئی ابا اے دور ءِ یزیداں باریں کجام تہاریں کوٹی ءِ توکا بندیگ کتا کہ آ در اتک نہ کن۔ اماں، اے عید ءَ ہم ابا نیت؟ کیت منی شررنگ، تو ءُ من دعا کن انت، انشاءاللہ ہدا دعاہاں گوش داریت۔ اماں، تو وت نہ گوشت کہ تہاریں کوٹی ءِ تہا بند انت؟ ابا ہداوند ءِ کرا نہ انت کہ مئے سرا بزگ بکنت ءُ مئے واستا دیمی بداں۔ ابا وا یزیدیں لشکر ءِ گورا انت۔ منی جگر ءِ بند، اے گپ راست انت، بلے مئے دست نہ رسیت۔ بلے ما ہدا ءَ توار جت کنیں، مئے دعاہاں گوش داریت، بلکیں تئی ابا ءُ سرجمیں بندیگے آجو بہ بنت۔ اماں، من گڑا دعا کناں کہ واجہیں ہدا سرجمیں بندیگاں آجو بہ کنت، عید ءِ نوکا تیوگیں بلوچستان ءِ واستا وشی بیاریت۔ آمین، ثم آمین۔ شالا انچوش بات منی ارواہ، ہدا تئی دعاہاں گوش داریت۔